ماشاءالله. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. الحمد لله الذي خلق السماوات والأرض وجعل الظلمات والنور. ثم نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وطبيب قلوبنا محمدا عبده ورسوله. الذي أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. فقد قال الله تبارك وتعالى في مقام آخر: ولسوف يعطيك ربك فترضى. صدقت يا رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود شریف پڑھو. اللہ اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وأصحابه وأزواجه وآل بيته أجمعين، وصل كذلك على جميع الأنبياء والمرسلين والملائكة المقربين وعلى عبادك الصالحين. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، هو الحبيب الذي ترجى. كل هول من الأهوال مقتحم. اڄ 18 نومبر سن 2020 خميس جي رات قمبر شهر جي جامع مسجد بلال مسجد ۾ سيرت امام الانبياء خاتم الانبياء صلي الله عليه وسلم جي عنوان سان پروگرام رکيو ويو آهي. برادر مڪرم صاحبزاده ڀاء عبدالقيوم صاحب، مولانا عبدالحڪيم صاحب ۽ جمله جماعت توهان سان مغرب جي نماز کان وٺي ڪري اوهان الله پاڪ جي پاڪ ڪلام کي ٻڌي رهيا آهيو. مون کان وڌيڪ علم ۾، بيان ۾، بهترين انداز ۾ توهان کي عالم سڳورا قرآن پاڪ آقا صلي الله عليه وسلم جو شان ٻڌائي ويا آهن. مون کان به جو ڪجهه الله تبارڪ و تعالي بيان ڪرائي، الله تعالي پهريان مون کي پوء سڀني مسلمانن کي عمل جي توفيق عطا فرمائي. دوستو! دنيا جي اندر ماڻهو ڪنهن سان به محبت ڪندو آ پنجن ڇهن ڳالهين جي ڪري ڪنهن سان به محبت ٿي وڃي. بابا هن سان محبت ڇو ڪئي اٿئي؟ بابا سونو سونهن جي ڪري مري پيس. نمبر ٻيو، بابا هن سان تو محبت ڇو ڪئي آ؟ چوندو بابا سخي آ. سخاوت جي ڪري مري پيس. نمبر ٽيون، بابا تو هن سان محبت ڇو ڪئي آ؟ چوندو بابا وڏو اخلاقي آ. اخلاق جا ٻنا اٿس. اخلاق جي ڪري مري پيا. بابا هن سان تو محبت ڇو ڪئي آ؟ جواب ملندو ته بابا وڏو بهادر آ. بهادري جي ڪري. پنجين نمبر تي بابا هن سان تو محبت ڇو ڪئي آ؟ جواب ملندو ته بابا مالدار. مالداري جي ڪري ماڻهو ماڻهوء سان محبت پئسي جي ڪري به ڪري. پئسي جي ڪري محبت. ڇهين نمبر ۾ بابا تو هن سان محبت ڇو ڪئي آ؟ جواب ملندو بابا وفادار. وفاداري جي ڪري، بهادري جي ڪري، مال جي ڪري، اخلاق جي ڪري، سخاوت جي ڪري، حسن جي ڪري، قمبر شهر جا مسلمانو! انهن ڳالهين جي ڪري جيڪڏهن توهان دنيا وارن سان محبت ڪئي آ ته اهي صحيح ڳالهيون مديني جي مير ۾ موجود آهن. انهن سڀني ڳالهين جو مٺو محمد سردار آ، سهڻن جو سردار، سخين جو سردار، آقا صلي الله عليه وسلم مالدارن جو سردار، آقا صلي الله عليه وسلم بهادرن جو سردار، آقا صلي الله عليه وسلم اخلاق وارن جو سردار، وفادارن جو سردار، پوء حق اٿئي ته مٺڙي محمد ڪريم سان محبت ڪر ته دنيا به چڱي ٿي وڃئي ته آخرت ۾ به ٻيڙا پار ٿي وڃني. محبت نبي سائين جهڙو ڪو سهڻو پيدا ئي نه ٿيو. ماء پٽ ئي آهن. ها ٿورو هن کي ٺاهه مائيڪ کي ٿورو ايزي ڪر ٿورو آواز کڻي سيٽ ٿورو گهٽ ڪر هي تو وارو اهو ننڍڙو گگڙو منهنجي ڀرسان رکي آهي نه پنهنجي ڀرسان رکي صحيح صحيح نموني سان هلاء. مان وائس ٿورو ڪندم جماعت ٿڪل آ مان به ٿڪل آ سڄو ربيع الاول جو مهينو. توهان ٻئي وهندا هئو ڇا مون وانگر؟ دوستو! سهڻو محمد ڪريم مٺي محمد کان وڌيڪ ڪو سهڻو نه ڄائو آ نه ڄمندو نه قيامت جي سج اڀرڻ تائين اهڙي ماء پيدا ٿئي. جو محمد جهڙو لال ڄمي. حسينن ۾ احسن، جميلن ۾ اجمل، ڪاملن ۾ اڪمل، رخ مصطفيٰ هي وو آئينه، اب ايسا دوسرا آئينه، نه هماري بزم خيال ۾ نه دڪان آئينه ساز ۾. شاعر مثال ٿو ڏئي ته هڪڙو ماڻهو ويو ڪراچي وڃي ڪري آئينو خريد ڪيائين. پوء آئينو ڏاڍو ڀلو اچي ڪري زال کي ڏنائين ته واهه جو آئينو آ. پوء زال چيس ته ميان آئينو ڏاڍو ڀلو آ. جڏهن ٻئي واري ڪراچي ۾ وڃي نه ته پوء اهڙو ٻيو به آڻجانء ته آئينن جو جوڙو ٿئي، سونن جو جوڙو ٿئي. هو بهو دڪان ان دڪاندار وارو دڪاندار ان کي جواب ٿو ڏئي ته بابا اهو تنهنجو ڀاڳ هو جو توکي آئينو مليو. هاڻي ڪمپني بند ٿي وئي. اهو تنهنجو ڀاڳ هو جو توکي مليو. اهڙي نموني سان شاعر ٿو چئي ته سڄي دنيا جا ماڻهو هڪڙي پليٽ فارم پهچي ڪري گڏ ٿين ته الله تو محمد ڏاڍو سهڻو ڏنو. محمد جهڙو ٻيو به ڏي نه. سونن جو جوڙو ٿي پئي نه، لالن جو جوڙو ٿي پئي نه ته هو به هو الله ان دڪاندار وانگر جواب ڏيندو ته مان الله ڏيان ته ڏئي سگهان ٿو، مان قادر آهيان، پر جنهن قلم سان محمد جو نقشو ٺاهيو اهو قلم مان الله پاڻ ڀڃي ڇڏيندس. جنهن سانچي سان مان محمد کي ٺاهيو. اهو توهان جو ڀاڳ هو جو توهان کي لال مليو. رخ مصطفيٰ هي وو آئينه اب ايسا دوسرا آئينه نه هماري بزم خيال ۾ نه دڪان آئينه ساز ۾. ڪيڏو سهڻو جمال، ڪمال ۾ اعليٰ، سخاوت ۾ اعليٰ. وفاداري ۾ اعليٰ، بهادر ته وري ايڏو آ منهنجو مٺو محمد ڪريم سچو صلّي اللّٰه عليه وسلّم. مڪي پاڪ ۾ پاڪ نبي امام الانبياء صلّي اللّٰه عليه وسلّم لا اله الا الله جو درس ڏنو. ٿورو کوليس کوليس سوير رڙيون پيو ڪري الائي ڇا مسئلا ڇا اٿئي خبر اٿئي جهيڙو به ڪندو آ پوء بروبر ڇو ڪندو آ. خبر اٿس ته جهيڙو ڪندو آ ملاحي ان کي جهيڙو ڪرڻ نه ڏي. امام الانبياء سردار الاولياء. هاڻي هليو نه هاڻي هليو نه تنهنجي معنيٰ ته ٻجهي تي هٿ هاڻي هي ٿلهو به هنن وانگر ٿي ويندو. مان هن جي تعريف ڪندو آهيان رات به اوٻاوڙي ۾ ڪئي مانس. امام الانبياء سردار الانبياء رحمت واري نبي اعلان ڪيو لا اله الا الله قولوا لا اله الا الله تفلحون. امام الانبياء صلي الله عليه وسلم جن مڪي پاڪ جي جبل جي چوٽي تي چڙهي هڪ اعلان ڪيو، او مڪي وارو! مان محمد ڪريم کي توهان سڃاڻو ٿا يا نه؟ سڀني چيو، هائو، محمد بن عبدالله بن عبدالمطلب. حضور فرمايو، مڪي وارو! مان محمد 40 سال توهان جي زندگيء ۾ توهان جي شهر ۾ زندگي گذاري، منهنجي بچپن، منهنجو اٿڻ، منهنجو ويهڻ، توهان مان کي سڃاڻو ٿا؟ چئي سائين ها. هن 40 ڏينهن ۾ مان محمد توهان سان ڪوڙ ڳالهايو؟ چئو سائين نه. ٺڳي ڪيم؟ چئي سائين نه. توهان جو حق کاڌم؟ چئي سائين نه. حضور فرمايو مان توهان سان ڪوڙ ڳالهايو؟ چئي سائين نه. مان توهان کي چوان ته جبل جي هن پاسي کان هڪ فوج ٿي اچي جيڪا توهان سان لڙندي، ڇا مڃيندؤ يا نه؟ الله الله! سڀ چوندا محمد تون ته چوين ٿو جبل جي هن پاسي کان، پر چئو سامهون فوج ٿي اچي، اسان ڏسو، اسان کي فوج نظر نه اچي، اسان چونداسين اسان جون اکيون کوليون، محمد تنهنجي زبان سچي آ. ٿورو کوليس خدا جو ٿوري کوليس ٿوري زي ڪريس. جاڳو ٿا. عزي ڪري سيڪو ڏس بس سڏڙو ڪري ڏيس بند. سائين فرمايو مڪي وارو مان محمد ڪريم هڪڙو غلام کڻي آيو آهي هڪڙي مشن هڪ آ جشن جشن جيڪا ملائي تان سڀني ڏٺي آواز تي ڏٺو نه تان وٽ ٿي نه ها ڀلي جمريون نه هو سائين ها. هڪ آ جشن ٻي آ مشن. سائين جن ڄاوا. جشن ملهائڻ وارن جشن ملهايو. ابو لهب به جشن ملهايو. ٻڌو ٻڌو پوري ڏس ڇڏيوس هوري هوري ڪم. ابو لهب مديني جي مير امامن وٽ آيو سڪو چاچو هو. مون ڏي ڏس. هيڏي ڏسو. ڊاڪٽر مون ڏي ڏس ڇڏ. سڪو چاچو هو. حضور جو جواب ابو لهب جي ٻانهي سهيليء ڀڄندي آئي ابو لهب مبارڪ اٿئي ڀاٽيو ڄائو اٿ. آمنه لال جڙيو سرمو پاتل آ سيد نڪتل آ نالو وڌيل آ ڪنور ٿيل آ چهرو ايڏو سهڻو آ جو چنڊ به ڇنگيندو ٿئي. مبارڪ اٿئي مبارڪ ڀڄندي. ويهي رهو نه ڪلهو ڪلهو ٿيو ويهي رهو. سبحان الله هوري چئو بس اڄ نه ڪرائجو سبحان الله بس ٿورو سمجهو مبارڪ چي ها چي ٻانهيء کي چئي ٻانهي تون آزاد. ڇا چئين؟ تون آزاد. سئو ٽڪو ڏئي. سئو ٽڪو ڏئي. نه نه ڀيڻ رب وڃي ته ڀاڄو ڏيو. هاڻي هاڻي جي ها. 40 سال ان سهڻي ٻار کي گذريا. 40 سال. اهي اسان کي به الله پيسا ڏنا آهن. ڪونه اٿو؟ گنج آ نه؟ اٺ گالن جيترا پيسا اٿو؟ اٺ گاڏا سينگاريون آهن نه؟ اٺ گاڏا سينگاري سنواري وري ڇورا به ڪي ڳولي پپڙو سپڙو ايڏو اوڏو وري انهن کي چلڪائي چمڪائي بيوٽو پارلر تي وڃي ٻار کي انهن کي ڪرائي وري هي سرما برما وارڙا ورڙا ڪري ۽ اسان آڻي ڪري لاڙڪاڻي ۾ ته ائين ڪن توهان وٽ پيسا ڪونهن ڇا؟ نبي نبي يا نبي نبي يا نبي نبي يا نبي نبي. اڳي ته سائين وڏا ملان وڏا پيڙهي جيڏا پٽڪا اهي چوندا اسان ۾ جو الله جو نالو اٿو اسان تي ماڻهو کلن ٿا ته ملان اسان وارو خطرا کلن ٿا ته ملان اسان وارو ڪم بس سجائين ڇٽي هاڻي ڇورا لاڙڪاڻي نبي نبي يا نبي نبي يا بک ڏاڍي لڳي اهو جشن ناهي. ابو لهب به ائين ڪيو. ڀڄندو آيو سو ٿڪ ڏئي ان سهڻي ٻار کي حسين جميل ٻار کي 40 سال گذري ويا. قولوا لا اله الا الله. تفلحوا لا اله الا الله چئو ڪامياب ٿي ويندؤ. سڀ وڏي ڀڳا ٻڌو سڀ وڏي ڀڳا. ابو لهب جنهن جشن ملهايو جشن. چي هي ڇا؟ حضور کي چئي نعوذ بالله تنهنجو هٿ ڀڄي ان لاء گهرايو اٿئي. مديني جي مير آمنه جي لعل امام الانبياء صلي الله عليه وسلم کي ڏاڍو ڏک ٿيو. چاچي ائين ڇو چيو؟ ٻيا هليا ويا، هي به کڻي هليو وڃي. الله فرمايو، منهنجا دلبر نبي، منهنجا سهڻا نبي، گهٻراء نه، جيڪي لفظ چيا اٿئي موٽائي ڪري منهن ۾ ٿو هڻانس. هن چيو، حضور کي تنهنجو هٿ ڀڄي. الله فرمايو، تبت يدا ابي لهب وتب، ابو لهب تنهنجا ٻئي هٿ ڀڄن. تنهن جي معنيٰ ته حضور جو چاچو آ، پر گستاخ ٿي پيو. خدا جي ذات جو قسم آ، جنت ۾ نه ويو، جهنم ۾ ويو. اهي جشن ڪم نه آيس. حضور اعلان ڪيو، غريب غريب ايمان آڻيندا پيا وڃن. الله! مڪي وارؤ توهان ڪاوڙجي وڃو مون کي توهان جي ڪا به پرواهه ناهي مان محمد جي لاء منهنجو الله ڪافي. چئو نه سبحان الله. ايڏو بهادر جو مڪي جا سڀ رئيس دشمن. بهادرن جو سردار. اسان جو نبي بهادرن جو پاڻ بهادر. هي هڪڙو ڪافر ٿو چوي ان کي گهوڙو هو پالي. ڏسي ڪري چوي ٿو محمد صلي الله. هي ڏسي ٿو نه هي اٺ آهي هي گهوڙو. هن کي پاليان ٿو وڏو ٿيندو چڙهي مان توکي قتل ڪندس. نبي جي فرمايس ان شاء الله مان توکي قتل ڪندس. نبي جي فرمايس ته ٺيڪ آ تون هن کي پال پال وڏو ڪر پوء چڙهي مون کي قتل ڪجانء پر مان ان شاء الله توکي مان پاڻ قتل ڪندس. ٻڌو ٻڌو. حضور پرنور جڏهن احد جي ميدان ۾ منهنجو سائين صحابه سان گڏ بيٺو آ. او قمبر جا غيرتمند مسلمان اسان جو نبي مجاهد نبي مجاهد اعظم جنهن جي قطار ۾ پيار سڀني جو سردار سهڻن جي قطار ۾ پيار سهڻن جو سردار سخين جي قطار ۾ پيار سخين جو سردار بهادرن جي قطار ۾ پيار بهادرن جو سردار الله الله خدا جي ذات جو قسم آ پڇي محمد ڪريم کي جنرل جي قطار ۾ بيهان ته محمد مصطفيٰ سڀني جو سپه سالار نظر ٿو اچي. چئو نه سبحان الله. سائين فرمايو ته مان توکي ڏسندس مان توکي ڪندس. احد جي ميدان ۾، ٻڌو ٻڌو، احد جي ميدان ۾ اهو ماڻهو آيو. محمد ڪاڏي ويو؟ ائين چوندو. ڪاڏي ويو؟ محمد ڪاڏي ويو، ڪاڏي ويو، جي اڄ بچي ويو ته منهنجو خير ناهي. صحابه راء چوندا، يا رسول الله! هي ته رڙيون پيو ڪندو هجي، چئي ڇڏيوس ته مزو چکائينس. پاڻ فرمايائون، ڇڏي ڏيوس. ويجهو آيو. منهنجي سهيء هڪڙي صحابي کان هيئن برشي کسي، هيئن ڪري، هيئن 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 جو چوڪ هنيس ته ٿوري ضرب آيس. گهوڙي تان ڪري پيو، رڙيون پيو ڪري. لا جو قسم آ، عزيٰ جو قسم آ. مري ويس، مري ويس، رڙيون پيو ڪري. هو پيا چون يار ڪجهه نه ٿيو اٿئي، ٿوري ضرب آئي آ، گهٻراء نه. چوي ٿو مان محمد مصطفيٰ کي چيو هو ته مان توکي قتل ڪندس، مان کي چئي ته بدر ۾ مان توکي قتل ڪندس، پوء ان ڏينهن کان وٺي ڪري مان محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي هر لفظ کي توريان پيو، آزمايان پيو، جيڪا به ڳالهه پيو ڪري، پوري پئي نڪري. مون کي بدر ۾ چيو ته مان توکي قتل ڪندم. اڄ هيء ضرب محمد مصطفيٰ جي آ. اڄ جيڪڏهن مان کي ٿڪ هڻي ها ته به مان مري وڃان ها. هي ته ٿوري ضرب لڳي آ. خدا جي ذات جو قسم آ ڪافر ٻنڌي واريون رڙيون ڪري ڪري مري ويو جو محمد بهادرن جو سردار آ. بهادر؟ هي ڪهڙا بهادر؟ تون ڪهڙو بهادر آن؟ مان ڪهڙو بهادر آن؟ اسان جو مٺڙو محمد عربي چئو بهادرن جو سردار. پوء حق اٿئي نه محبت سهڻي سان ڪر. ٻيڙا پار ٿين. عاشق رسول سڏائڻ سولو آ. نڀائڻ ڏکيو. ڪير نه چوندو ته مان عاشق رسول ناهيان. عاشق رسول ان کي نه چئبو آ. جيئن علامه طاهر محمود صاحب چئي ويو ته رڳو ٽپ ڄڻو حلوا کائڻ اهو عشق ناهي. حلوو کائڻ عشق ناهي. اصلي عشق اهو آ جو محمد مصطفيٰ جي سنت جي اتباع ڪري. قيامت جو ڏهاڙو ٿيندو، حوض ڪوثر تي هڪڙا ماڻهو ايندا. ها ڏاڙهيون پٽڪا هوندن. ڏاڙهيون پٽڪا هوندن. پوء اڙي ڇڏ هل بابا هل. ڏاڙهيون پٽڪا هوندن. ملائڪ انهن کي موٽائيندا، موٽو! نبي سائين فرمائيندو، هي ته ڏاڙهي وارا آهن، هي ته پٽڪي وارا آهن، هي ته منهنجا آهن. ملائڪ چوندا، منهنجا سائين توهان کي دنيا کان برقعي مٽائڻ کان بعد ۾ انهن ماڻهن تنهنجي دين ۾ نيون ڳالهيون آنديون، بدعت آندي، بدعت. بدعت وڏو گناهه اٿو. خدا جو قسم آ بدعت وڏو گناهه. بدعتي ماڻهو کي ڪڏهن به توبه نصيب نه ٿيندا. جيڪو بدعت ڪندو اهو ثواب سمجهي ڪندو يا گناهه سمجهي؟ زاني جو زنا ٿو ڪري ته ثواب سمجهي يا گناهه؟ شرابي شراب ٿو پيئي ته گناهه سمجهي يا ثواب؟ جواري جوار ٿو ڪري گناهه سمجهي يا ثواب؟ هي ملنگ پيئي ٿو وڏو ڪونڊو ڀنگ جو ثواب سمجهي گناهه؟ چوندو آ نه گناهه. انهن کي هدايت ٿي سگهي ٿي، هن کي صفا هدايت نه ٿيندي، جيڪو بدعت ڪري ٿو ثواب ٿو سمجهي، ثواب سمجهي جو بدعت ٿو ڪري ته توبه جي نيت ئي نه اٿس نه. ۽ زاني زنا ڪندو نه، زاني زنا ڪندو پوء چوندو الله گناهه ڪيان ٿو، الله مون کي معاف ڪجانء، معاف ڪجانء، پوء زنا ڪندي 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 ڪڏهن نه ڪڏهن حياء آيس، معنيٰ قبول ٿي پيس ته زنا کان پوء توبه. شراب پيئندي پيئندي دانهون پيو ڪري، الله مان شراب پيو پيئان، الله مان کي معاف ڪر. ڪڏهن نه ڪڏهن توبه قبول ٿيندس. ۽ هي جيڪو بدعتون پيو نيون ڪري دين ۾ آڻي. ڪل بدعة ضلالة و ڪل ضلالة في النار. نبي صلي الله عليه وسلم هر بدعت گمراهي آهي ۽ هر گمراهي جهنم. عاشق رسول نه ڪين سڏبو، عاشق رسول هي تئي جو صحابي سڳورو مديني جي مير امام الانبياء صلي الله عليه وسلم جو صحابي هو، هيڏا وڏا وار ٿي ويا اٿس، چوڻ وارن چيو ابو معذور وار نه ٿو ڪوڙائين، الله الله چوي ٿو يارو مان وار ڪيئن ڪوڙايان، منهنجا اصلي وار اٿو. چي اصلي وار ڪيئن؟ چي مان ننڍڙو هيم، يهودي جو ٻار، ننڍڙو هيم، مديني جي گليء ۾ روز ٻارن کي گڏ ڪري چوندو هوم ته اچو ته ٻڌايان ته بلال بانگ ڪيئن ڏيندو آ، پوء مان الله اڪبر ڪري ائين بلال جا ويچار ڪڍان، پوء ٻيا ڇورا کيڏن. ائين بلال ويچارو ڏسي روئي، سائين جن هڪ دفعي آيا. پاڻ فرمايائون، بلال جيء ان جا لعل. چئو نه سبحان الله. ڇو ٿو روئي؟ سائين سائين هي ٽوڪون ٿا ڪن، سائين مان کي ٽوڪون ٿا ڪن، سائين منهنجي بانگ جا ويچار ٿا ڪن. پاڻ فرمايو، ڪهڙا؟ چي سائين ٻي ڳالهه. پاڻ فرمايو، وٺ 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 پڪڙ. حضرت بلال چيو، مان کي به باهيون، ڀڳو مان، سڀ ڇورا ڀڄي ويا، هڪڙو هٿ اچي ويو جيڪو سڀني کي گڏ ڪندو وٺي هر نبي سائين سڏي ٿو. چئو نه سبحان الله. آقا صلي الله عليه وسلم جن فرمايس، هيڏي آ ڏڪندو پيو اچي ننڍڙو. سائين پنهنجو هٿ مبارڪ مٿي تي رکيس. هٿ رکي. ٻڌاء ته بلال بانگ ڪيئن ڏيندو. بولي الله اڪبر الله اڪبر ڏاڍي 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 الله اڪبر الله اڪبر پاڻ فرمائي ائين ٿورو ڏاڍيا. اشهد ان لا اله الا الله اشهد ان لا اله الا الله. ٻه دفعا چئي پيو اتي بيهه رهي پاڻ وري چئو نه. حضرت ابو معذور ننڍڙو هو، چوي ٿو ٻيا ڇورا ڀڄندا ويا وڃي ابي کي وٺي آيا ته پٽ بلال جا ويچارا ڪڍندو هو روز پر اڄ بدلجي پيو اٿئي محمد مصطفيٰ ڏي وٺي ويو اٿس هي ٻيا به سامهون بيٺل حضرت ابو معذور چئي ٿو مان پري ڪري بيٺم. اشهد ان محمد رسول الله نه پيو چوان ڇو بابو بيٺو بابو ابو يهودي. ابو يهودي ڪافر ٻيا به بيٺا. سڀ پيا چون ته محمد بن عبدالله آهي. محمد بن عبدالله آهي. ابا هن جو ٿورو بيس گهٽ ڪري ۽ ٿورو ايڪو ڏي سڏ موڪليس پٽڙا ڪاوڙ لڳي وئي نه خير آ بس. ٿورو توجه بيٺا پٽ. حضرت ابو محذور پيو چوي رضي الله تعالٰي عنه ابي وارا پيا چون ته محمد بن عبدالله آهي پر رسول الله. رسول رسول نه هي ته اهي پيا چون اهي پيا چون. اهي پيا چون ته محمد رسول ناهي، باقي عبدالله جو پٽ آ، آمنه جو لال آ، عبدالمطلب جو پوٽو آ، حسن حسين جو نانو آ، فاطمه جو ابو آ، ابوبڪر عمر جو نياڻو آ، عثمان ۽ علي جو محمد سهرو. مڃن پيا ته انسان آهي، بشر آهي پر رسول. ۽ اڄوڪا وري. چون ٿا ته رسول آهي پر بس. ڳالهائڻ. هن رسالت جو انڪار ڪيو حسن بصريء جو. او قمبر جا غيرتمند مسلمان جڏهن محمد مصطفيٰ جي رسالت جو بيان به قرآن ۾، بصريء جو بيان به قرآن ۾، الله الله رب ٿو فرمائي ما ڪان محمد ابا احد من رجالڪم ولڪن رسول الله وخاتم النبيين. جيڪو ڏاڍا سبحان الله چوندو مدينو گهمي ايندو. جيڪو هوريان چوندو پنڌ ايندو. مان ته يار هر وعظ ۾ دعا گهرندو آهيان ته الله توکي مڪو مدينو گهمائي. مڪي ۾ جلال، مديني ۾ جمال. هوڏي رب العالمين جو گهر اٿئي، هوڏي رحمت للعالمين نبي جو گهر اٿئي. او ڪمبر جا غيرتمند مسلمان توکي الله جي ذات جو قسم هي گنهگارن ٽي دفعا هن گنهگارن کي سان محمد مصطفيٰ جو روضو به ڏسي آيو آ ته بيت الله ۾ چوڌاري طواف ڪري به آيو آهي. ڪجهه ناهي غريب مسڪين غريب مسڪين. الله مان کي ٽي دفعا مڪو مدينو گهمايو. هاڻي به جيئن لاڪ ڊائون لڳي پئي آهي ٿوري گهڻي وري اهي نڀاڳا اٿن ٿا. ها وري چون ٿا ابي تو هم ني بڙي ڪوشش ڪي ٿي پر هڪڙي هي موبائل ۾ ويهاري تن هڪڙي چنڊي بڙي ڪوشش ڪي ٿي ليڪن هو واپس آ رهي هي. هاڻي ڪيتري به اچي اصل ئي نه بس ڪندا ويچا. مسجد کان جهليو نه زوري اچجو. ايندؤ نه؟ خدا جو قول، خدا جي ذات جو قسم قرآن ۾ محمد مصطفيٰ جي نبوت جو بيان ته محمد توهان مردن مان ڪنهن جو به ڪونه آهي، منهنجو محمد خاتم النبيين. الله الله يار توجه ڪر ته عرض ڪيان هيڏانهن محمد مصطفيٰ جي بشر جو بيان. الله فرمائي ٿو سهڻا چئو قل انما انا بشر مثلڪم يوحيٰ او منهنجا دلبر چئو مان محمد بشر آهيان بشر آهيان توهان جي مثل پر منهنجي مٿان وحي ٿيندي آهي بشر جو بيان به قرآن ۾ رسالت جو بيان به قرآن ۾ اري يهود به چيو ته محمد بشر آهي پر رسول ناهي انڪار ڪيو خدا جي ذات جو قسم آ قرآن جي آيتن جو انڪار ڪاڏي ويا ڪاڏي ويا ڪاڏي ويا قرآن جو انڪار هي وري چوندا ته بشر ناهي رسول آهي هن حڪايت جو انڪار ڪيو هي الائي ڪيتري آيت جو پيا انڪار ڪن خدا جي ذات جو قسم آ قرآن کي ڪوڙي ڪرڻ وارو جنت ۾ نه ويندو قرآن کوليو فرمائيندا. ان الذين ڪذبوا بآياتنا واستڪبروا عنها لا تفتح لهم ابواب السماء ولا يدخلون الجنة حتى يلج الجمل في سم الخياط وڪذلڪ نجزي المجرمين. جيڪو ڏاڏيان چيو سبحان الله مديني. فرمائي جن چيو اسان جي آدمين کي ڪوڙو ڪيو. هلي با لاؤ جيڪو هلي ڪونه ٿو پيو سامهون بيٺو آ. ائين ته نه ڪر. اڄ ئي هڪل تي پنڌو ٿي وڃيس. ها اڄ وري ان پنهنجي هلائي آ ٻروچي. خير آ. نه چوندومانس هاڻي بس. باقي 15 منٽ. پوڻي ٻارهين ختم بس. هلي لائوڊ ڀلو هلي نه هلي نه نه چريا برو تون ڪر ويو بس منهنجي مرضي آ نه ڪندم ماني نه کاڌي آ هليو ويندس واپس. جن اسان جي آيتن کي ڪوڙو ڪيو. ڪذبوا بآياتنا. واستڪبروا عنها. وڏائي ڪيون وڏائي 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 قرآن ڇا چوندا آهن هڪڙي ماڻهوء کي الله جي ذات جو قسم آ هي مسجد ۾ ويٺو آ منهنجي پاڙي ۾ آ هي منهنجو شاگرد اٿو هن کان پڇو هيئن قرآن کولي ڏيکاري مان چئي قرآن چويس اسان نه چئونس. بس. قرآن چوي سرسار چئوس مان توهان کان پڇان ٿو قرآن مڃيئي يا نه؟ مڃيئي؟ ها؟ نه مڃيئي نه؟ ڪذبوا بآياتنا اسان جي آيتن کي ڪوڙو چيائين. واستڪبروا عنها وڏائي ڪيائين. پڇي ڏئي هليو. جڏهن منهنجو مٺڙو محمد قرآن پڙهندو هو ته مڪي جا ڪافر پٺي ڏئي ويندا ها. افلا يتدبرون القرآن ام علي قلوب اقفالها منهنجا محمد عربي قرآن ٿو پڙهي ۽ پٺي ڏئي هليا ويا. الله. قرآن نه ٿو ٻڌي الائي نانگ ٿو کائيس الائي ڇا. ڪانهم حمر مستنفره. فرت من قسوره، قمبر وارؤ! الله جي ذات جو قسم آ رب ٿو فرمائي، هن ڇا ٿيو ماڻهن کي جو قرآن جي نصيحت کي حاصل نٿا ڪن، قرآن کان ائين ٿا ڀڄن جيئن گڏهه شينهن کي ڏسي ڀڄندو آهي. ڀڄي ويو. نه ٻڌائين، نه مڃي. هن جو چيو اتل ما اوحي اليک من الڪتاب. هو منهنجا محمد مان قرآن موڪلي، قرآن موڪلي. پڙهو. قرآن پڙهندا وڃن جنت ڏيندو ويندومان. هن قرآن کي پڇي ڏني. خدا جي ذات جو قسم آ عاشق رسول کي نه چئبو عاشق ان کي چئبو قرآن جو عاشق. ابا اهو مؤمن به ناهي جيڪو نبيء جو فيصلو نه مڃي. مؤمن آهي؟ ناهي. ٻڌايان ٿو توهان کي. توجه ڪر صحابي ٿو چوي آذان ۾ اشهد ان محمدا رسول الله حي علي الصلاه حي علي الصلاه ٻه دفعا حي علي الفلاح حي علي الفلاح ٻه دفعا الله اڪبر الله اڪبر ٻه دفعا لا اله الا الله منهنجي سائين جو هٿڙو مبارڪ مٿي تي پيوس قبر وارو هي عبدالجبار جو هٿ نه ملا جو نه مولوي جو نه حاجي جو نه غازي جو نه ان سهڻي جا هٿڙا مبارڪ جو کڻ ڪمي وسي پئي اشارو ڪن چنڊ موت اشارو ڪن ڪوٽ هن مينهن جو الله الله ان منهنجي سائين جا هٿڙا مبارڪ مٿي تان ڪڍي ڪري فرمايو وڃ جيسين مان نه ويندس پاڻ فرمايو وڃ اتي بلال جا ويچارا نه ڳڻندو ڪر جيسين مان نه ويندس پيء بيٺو هو ڀڄندو آيو ابو منصور پٽ تون منهنجو پٽ آن هل گهر الله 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 واري وا يار ننڍ مون تي مٿي سان عشق آيو يهودي جو ٻار روئي ڪري چوي ٿو بابا مان تو ڏي نه هلندو مانء بابا مان تنهنجو نه آهيان سائين فرمايو پٽ پيء ٿو سڏئي وڃ الله الله او قمبر جا غيرتمند مسلمان روئي ڪري مديني جي مير کي چوي ٿو منهنجا سائين مان ايڏهن نه ويندس مان سڄي زندگي تو محمد جو غلام ٿي ڪري رهندو مان. هو دوستو عشق هن وار وڏا ٿي ويا وڏا ڪنڌ کان هيٺ ابو منصور وار ته ڪوڙا آهن. چي ٿو منهنجا اصلي وار آهن جڏهن بلال جا ويچارا مون کان سئي پڪڙائي مٿي تي هٿ رکي محمد مون کان ننڍي هوندي بلال جي بانگ ٻڌي هئي ان ڏينهن مان نبي سين عشق ڪيو هو نبي جو ڪلمو پڙهيو هو پوء ان ڏينهن کان وٺي مان وارن کي هٿ نه لاٿو مان چيو اهي وار ڪيئن ڪوڙايا جن وارن کي منهنجي مٺڙي محمد جا هٿڙا لڳا. عاشق ان کي چئبو آهي. عاشق اهو آهي ۽ تون اسان عاشق نالو. حضور سان پيار ڪر. نبيء جو فيصلو مڃ. اوهان جيڪو نبي جو فيصلو نٿو مڃي مؤمن آهي؟ جيڪو نبي جو فيصلو نه مڃي منافق آهي. قرآن ٿو. وما ڪان لمؤمن ولا مؤمنة اذا قضي الله ورسوله امرا ان يڪون لهم الخيرة فرمائي ڪنهن به مؤمن ۽ مؤمنين جي اڳيان الله ۽ الله جي رسول جو فيصلو اچي وڃي ان کي موٽائڻ جو ڪوئي حق ڪونهي. خدا جي ذات جو قسم آ نبي سان محبت ڪيو حضور جو فيصلو نه موٽايو. الله توجه ڪر سان ٿو ڪيان ائين نبي سان پيار ڪر صحابه ته جانيون ڏنيون ٻچا ڏنائون اولاد ڏني خدا جي ذات جو قسم آ هي ننڍڙن ٻارن به پيار ڪيو يار يهودي جو ننڍڙو ٻار اها ڳالهه مان توکي ٻڌايان تانڪه توسان عشق ۾ محبت ۾ نبي سان اضافو ٿي وڃي ته ٻيڙا پار ٿي وڃني ننڍڙو يهودي جو ٻار ائين ٿو چوي يار وڃ مديني جي بازار مان سودو وٺي آ الله ننڍڙو اچي ٿو هيئن هٿ ۾ پيسا کنيو نبي مسجد کان جو ڪراس ڪيو اندران آواز آيو هيئن جاتي جو مان ڏئي ڏٺئي سبحان الله منهنجي سائين جي چهري کي ڏسي ڪري سودو وسري ويو اچي ڪري منهنجي مٺي محمد سائين جي ڪچهري ۾ ويٺو نه ڳالهائي ٿو نه تعارف ڪرائي صرف حضور جو چهرو پيو ڏسي عاشق ٿي ويو نبي جو چهرو ڏسي ڪچهري ختم ٿي وئي گهر ويو ابو انتظار ۾ او بچ يار مان سودي لاء پيسا ڏنا مانء خالي پيو اچي چوي ٿو منهنجا بابا تو وارو سودو وسري ويو مان پنهنجي لاء سودو خريد ڪري آيو آهيان. هلي وئي. چي مان محمد ڏي ويس. چيائين اوڏي نه وڃ پٽ اوڏي نه وڃ ڦري ويندين. پٽ ڦري ويندين جيئن چوندا آهن نه وڃ. چي بابا مان ويندس. چي نه ويندس. خدا جي ذات جو قسم آ او قوم جا مسلمانو. توجه آهي؟ پيء جڏهن سو ٻڪريون ڪاهي هن جبلن هن جبلن ۾ ٻڪريون چاري لڪندو لڪندو باغ ۾ ٻڪرين کي ڇڏي سڌو مٺي محمد جي ڪچهريء ۾. ڳالهائيندو رهيو صرف ڏسندو رهيو ائين ڪري نبي سائين. چهرو به ته چهرو الله به ٿو چوي واه سهڻا جڏهن تو نماز ۾ چهرو مٿي ڪيو فرمائي ته قد نريٰ تقلب وجهڪ في السماء. نٿو چئين سبحان الله گڏجي نٿا چئون. قرآن ٿو فرمائي، قد نريٰ تقلب وجهڪ في السماء فلنولينڪ قبلة ترضاها فول وجهڪ شطر المسجد الحرام. الله فرمائي منهنجا دلبر نبي منهنجا سهڻا نبي جڏهن نماز ۾ تو چهرو مٿي ڪيو الله الله رب فرمائي سهڻا تو چهرو مٿي ڪري بيٺي مان الله تو محمد جي چهري جا ديدار پيو ڪيان. اهو چهرو سهڻو ننڍڙو ڇوڪرو ٻڪريون ڇڏي ڀڄندو ڀڄندو نبي سائين جي ڪچهري ويٺو. هو جڏهن ڪچهري ختم ٿي وئي، ٻاڪرو مال چاريندا هوندؤ نه، ماڻهو ٻڪرين کي ڳوليندا ته ڪاڏي ويون، ٻيو نه ته هن ٻروچ کي ته خبر هوندي نه. ها؟ ڪاڏي ويون؟ ڪاڏي ويون؟ حضور جي ڪچهري کان جو موٽي هو مالڪ ٻڪرين کي ڳوليندو آ، پر هن يار کي ٻڪريون پيون ڳولين. بيٺيون نه، ڪاڏي نه ويون، ڳولي به نه ته ڪاڏي ويون. هي ته او جنهن منهن جنهن رستي کان مٺي محمد ڏي ويو نه، سڀ ٻڪريون اوڏي به ڏسن پيون. ڄاڻو آيو، ڄاڻو آيو، آيو جو ته سڀ هن کي ڏسي. هي اڳ ۾ ٻڪريون پويان ڪاهي ويو پيء ڏي. قمر جا غيرتمند مسلمان روزانو ٻڪريون ڪاهي ويندو هو. روزانو ٻڪريون ڏوهي ايترو کير نه، جڏهن محمد مصطفيٰ جي ڪچهري کان اٿي جو ويو کير جو ڏنئي، ڏڌئي ته پيء جو کير ڏنس. هونء هي ڪوڙ هاڻي ٻيڻ. پيء ٿو چئي الهي وڃ نه الهي جبل هن کي خبر ناهي ته ڪو لڪي هيڏي هن کي خبر ناهي راز. ڪجهه ڏينهن گذريا. ناهي. سنگ فرمائي پٽ اسان وٽ ته ڪو جماعتي ڀلي مري وڃي جنازي جي خبر پئي پوء وينداسين. سڄڻ نماز پڙهي پڇندا پٽ هي فلاڻو ڪونه ٿو اچي. فلاڻو ڪونه ٿو اچي؟ سڄڻ ائين محسوس ڪندا. صحابي اٿي ٿو وڃي روز پاڻ فرمائي يار روز ٿو وڃ. ڇا ڳالهه؟ خبر ناهي سائين. پاڻ فرمايو سڀاڻي نه ڇڏجوس. ويٺو رهيو. صحابي چيو، ويهه، ڪانه ٿو ويهي، سائين جهليو اٿئي. چيائين، نه مجبور آهي. چي، سائينء جهليو آهي نه؟ چي، ها. چي، سائينء جهليو آهي ته ويهي رهه. پر تڙپي. سائين فرمايو، ٻچڙا روز پيا وڃو، ڇا ڳالهه آهي؟ چي، سائين مجبوري آهي. پاڻ فرمايو، ٻڌاء، جيسين ٻڌائيندم ته الله جي شڪايت ٿيندي. پاڻ فرمايو ته مان کي نه ٻڌائيندين ته ٻيو ڪنهن کي ٻڌائيندين؟ مان تنهنجو رسول، تنهنجو نبي، تنهنجو استاد، تنهنجو روحاني بابو. آخر مان نير وئي، سائين منهنجا هڪڙي چادر آ، ڪل هڪڙي. هي ڏسين ٿو نه، ڀڄندو ويندو آهيان. هيڏي اچان ويڙي ته منهنجي زال مٿي تي تڏو ويهي، تڏو رکي ويهندي آ. سهڻا جڏهن تو وٽان نماز پڙهي وڃي گهر، پنهنجي اها چادر پنهنجي گهر واري کي ڏيندو آهيان. سهڻا مٿي تي رکي ڪري رب جي نماز پڙهندي آ. الله الله، خدا جي ذات جو قسم آ، قمر جا غيرتمند مسلمانو، انهي جي ڪري منهنجا سائين. چادر هڪڙي حضور روئي پيا. ٻيا صحابه چوندا يار ايڏو غريب مسڪين جو چادر هڪڙي آ. الله الله. پاڻ فرمايون بلال جيوان بنا جالال وٺ چاٻي کول بيت المال يار ڪجهه کائڻ پيئڻ جو سامان ڏيس ڪجهه ڪپڙا ڏيس. الله الله. هوڏانهن به صحابياڻي ويچاري تڙپي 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 ويچاري انتظار ۾ وڃي ٿو دروازو کڙڪائين اندران آواز آيو ڪير؟ مان تنهنجو گهوٽ ڪاڏي وئين گهي؟ اي رسول محمد قريب ۾ آيو ڇا جي لئه؟ اي محمد مصطفيٰ پڇيو ته روز ٿو وڃي ڇا جي لئه؟ ان جي ڪري ٻڌايومانس. زال چيو ته جي معنيٰ ته تون رب جي شڪايت ڪري آيو آهين. محمد مصطفيٰ کي چيو اٿئي ته الله اسان کي ڪجهه نه ڏنو. الله الله موٽي وڃ موٽي وڃ مان در نه کولينديمانء. آيو روئي ڪري چوندو يا رسول الله سائين منهنجي گهر واري ناراض ٿي وئي آ چوي ٿي تون رب جي شڪايت ڪري آيو آقا سائين آيو دروازو کڙڪايو او پري او ڪنڊي واري او صحابياڻي جي منهنجا سائين ڇا جي لاء ٿي در نه کولين سائين منهنجو مڙس توکي چئي آيو اسان کي رب ڪجهه نه ڏنو رب جا ڪچا احسان رب ڪجهه ڏنو آ اسين سان پنهنجي رب کان ڏاڍو راضي آهيون الله الله سائين فرمائي نه نه هن شڪايت نه ڪئي آ مان محمد مصطفيٰ کان پڇيو دروازو کولي خدا جي ذات جو قسم آ مائي چوي ٿي يا رسول الله منهنجو مٿو اگهاڙو آ اندر ڪمري ۾ ويٺي آهيان سهڻا مٿو ڪيئن ٻاهر ڪڍي اچان سائين فرمايو هي ٻاهر اڇلائي رهو پنهنجي چادر وٺ مان محمد جي چادر هي مٿو ويڙهي ڪري پوء نڪري آ ائين ٿو صحابي خدا جي ذات جو قسم آ محمد جو فيصلو انهن کي چئبو آ عاشق رسول انهن کي چئبو آ مؤمن الله الله يار توجه ڪيو حضور فرمايو يار ننڍڙو ڇوڪرو نه ٿو اچي سائين يهودي جو ٻار آ بيمار آ ان کان ٽيون ڏينهن آ سڪرات پاڻ فرمايو هلو پڇي اچوس الله الله واه منهنجا سهڻا سائين واه منهنجا مهربان سائين واه منهنجا مٺڙا محمد ڪريم سائين عبدالجبار گنهگار زبان سان هن قمبر وارن کي به محمد جو ڪهڙو حسن ٻڌايان، ڪهڙو جمال ٻڌايان، ڪهڙو ڪمال ٻڌايان، واه منهنجا سهڻا سائين، ڪهڙو تنهنجو اخلاق هن کي ٻڌايان، واه منهنجا سهڻا، تنهنجون ڪهڙيون وفاداريون ٻڌايان، ڪهڙيون همدرديون ٻڌايان، سائين مان ڪهڙيون ٻڌائي ڪهڙيون ٻڌايان، سهڻا مان تنهنجو ڪهڙو شان بيان ڪري ڪهڙو بيان ڪيان، عبدالجبار جي گنهگار زبان ۾ طاقت ناهي، تنهنجو شان رب پاڻ بيان ڪيو، فرمائيندو ورفعنا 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 لک ذڪرک. اسري لاء اڏارو ڏٺائي ڀڄي هليو وئي بند ڪري ڇڏيائين صفا گلو بند چئو سبحان الله بس. حد ڪري ڇڏ. سائين سائين دروازو کڙڪايو. پاڻ فرمايو يهودي نڪري آيو. ڏي احوال تو واري پٽ جو. چي سائين منهنجو پٽ بيمار آ. سڪرات آ. اکيون هڪ جاء تي ٽڪ هنيون بيٺيون آهن، سهڻا او منهنجا مٺڙا محمد سائين. جڏهن هوش ٿو اچي، سهڻا توهان کي ڏاڍو ياد ٿو ڪري. سائين جن فرمايو، در ته کول، اسان پنهنجي يار جو ديدار ته ڪيون. دروازو کلي ويو. ٿورو توجه ڪيو، بس آخري ڳالهه ته. دروازو. سائين فرمايو، اڃا جو اندر پير داخل ڪيائون ته ننڍڙي ڇوڪري سائين جن آيا ته رحمت وارا نبي. حضور جي رحمت، رحمت وارا نبي جو قدم آيو. سڪرات ۾ سورائي ٿي وئي. رحمت وارا نبي فرمائيندا، وما ارسلناک الا. وما ارسلناک الا رحمة للعالمين. رحمت واري نبي جا جو قدم موٽندڙ. سڪرات ۾ سولائي ٿي وئي. اکين مان نير وهي آيا ۽ چپن تي مرڪ اچي ويس. مان توهان کان پڇان ٿو ته ان عاشق جو ڇا منظر هوندو جنهن جي سامهون معشوق جو چهرو اچي وڃي. عاشق رسول ڪيئن سائين جن جو آهي. نير وهي سائين فرمايو يار بندڙا ڏي خبر اسان کي ڪچهري ۾ ايندي جنهن يار ڪلمو نه ٻڌائي اڄ تنهنجو وقت پورو آ. موت حياتي جو مالڪ مان نه منهنجو رب اٿئي. او ٻچڙا! يار ٻڌ، آخر ۾ مون کي راضي ڪر، آخر ۾ ڪلمو ٻڌاء ته رب کان جنت وٺي ڏيندومانء. الله الله! او قمر جا عاشقو! خدا جي ذات جو قسم آ، پيء ويندو ڏسي، ابو راضي ٿيندو الائي ناراض، ابو موڪل ڏيندو الائي نه. الله الله! پيء ٿو چوي، او منهنجا ٻچڙا! يار! مون ڏي نه ڏس، يار منهنجي قسمت مون سان، منهنجي قسمت ۾ ڪلمو نصيب آهي الائي نه، محمد مهربان نبي اٿئي، وفادار نبي اٿئي، پٽ محمد کي ناراض نه ڪر، پٽ محمد کي راضي ڪر. الله الله. هن پيء کان چهرو هٽائي ڪري والضحيٰ واري چهري کي ڏسي ڪري چپ چرڻ شروع ٿي ويا، اکين مان نير وهي ويا، زبان تي جاري ٿيو، اشهد ان لا اله الا الله وحده لا شريڪ له واشهد ان محمدا عبده ورسوله. قبر وارو هيئن جو ننڍڙي ڪلمو پڙهيو، روح نڪتو ويس، پر مٺڙي محمد جا ڪلما پڙهندو پيو وڃي. ان کي چئبو آهي عاشق رسول. حلوي کائڻ واري کي عاشق رسول نه چئبو آهي. ڪٽي کائڻ واري کي عاشق رسول نه چئبو آهي. خدا جي ذات جو قسم آ اڄوڪي دور ۾ جيڪڏهن عاشق رسول ڏسڻا اٿئي نه اچ علماء ديوبند وچ. عاشق رسول رڳو هڪڙو ماڻهو چئي ته مان نبي سائين جو عاشق آهيان. نالي سان ته نه ٿيندو نه. عاشق رسول اهو آ، ان جي معشوق جي باري ۾ ڪوئي ڳالهائي ته هڻي منڍي لاهي وجهيس، خدا جو قسم آ جي اها جرئت ۽ اهو عشق آهي ته ان مان توبه ڪندو. قرآن جي باري ۾ توهان ڪڍيو آ ڪو جلوس؟ ڪو واعظن ۾ چيو اٿو؟ گجر کي ڪافر قرار ڏيڻ جي لاء محنت ڪئي ته هن جماعت وارن قائد جمعيت مولانا فضل الرحمان جي بابي صاحب قاديان سان اکيون اکين ۾ ملائي ڪري جهاد جو حق جهاد ڪرڻ سولو ناهي او دوستو جي ايڏو اهو ڏکيو ڪم ڪري ٿو ته منهنجو قائد جمعيت مولانا فضل الرحمان ٿو. هل مٿا ڪر، علامه شهيد رحمت الله عليه ٿو ڪري، قاديانين جي خلاف اسان فرانس جي صدر سان صبح شام لعنت جو وسڪارو اسان پيا ڪيون. خدا جي ذات جو قسم آ ماڻهو ٿا چون يار هن ملن کي ڇا آهي رڳو قادياني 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 چون ٿا نه. رڳو قادياني قادياني ٿا چون قاديانين کي ڪافر قادياني ماريو قادياني ماريو. پر هڪڙو به ماڻهو چئي، سائين! نبي صلّي اللّٰه عليه وسلّم جن جو مڪي پاڪ ۾ آيا. آيا. اعلان ڪيو. پاڻ فرمايائون، جيڪو ڪعبي جي اندر جنهن پناهه ورتي، مان محمّد جي ان کي معافي آ. سائين وٺي ڀڳا ماڻهو ڀڄ ڀڄان ڀڄ ڀڄان سڄو ڪعبو ڀرجي ويو. يا رسول الله! سائين ڪعبو ڀرجي ويو. پاڻ فرمايائون، ابو سفيان جي گهر ۾ وڃو. جيڪو ابو سفيان جي گهر ۾ ويو ته به مان محمد جي معافي ايندس. چئو نه سبحان الله. وڏي ڪاوڙ ڀڳا حضرت ابو سفيان جي گهر ۾. چيس سائين ڀرجي ويو. پاڻ فرمايائون، چاچي عباس جي گهر ۾ جنهن پناهه ورتي، مان محمد کي معافي ڏني. سائين عباس جو گهر به ڀرجي ويو. پاڻ فرمايائون. پنهنجي گهر جا در بند ڪيو، معافي اٿو. چئو نه ٿا سبحان الله. پنهنجي گهر جا در بند ڪرايا نبي سائين معافي ڏني. اڙي ڪافرن کي ته نبي سائين معاف ڪيو. ها ها معاف ڪيو هئائين. سڀني کي در بند ڪيو معافي آ. چاچي عباس جي گهر ۾ وڃو معافي آ. ڪعبي ۾ وڃو معافي آ. سائين معافي ڏني پر ٻڌو هي پڇو عالمن کان هڪڙو ماڻهو هيئن هيئن چادر ويڙهي هيئن لڪندو لڪندو پيو اچي لڪندو لڪندو هيئن معافي جو ملي نه هيئن ڀڄندو ڀڄندو پيو اچي. ڀڄندو ڪعبي جي اندر هليو ويو. سائين هي ڪير آ ڪير آ ڪير سائين هي هي ته سائين اهو آ جيڪو محمد کي شعرن ۾ گاريون ڏيندو هو. گستاخ رسول آ سائين. محمد جو گستاخ آ. پاڻ فرمايو ماريوس. ڀلي معافي ملي آ، ڪعبو ڀرجي ويو آ معافي ملي آ، گهر ڀرجي ويا معافي ملي آ، در بند ڪيو معافي ملي آ، هي پناهه ٿو ڪعبي ۾ وٺي، ڪير آ ڪي سائين هي محفلون ڪري محمد مصطفيٰ جي شان ۾ گهٽ وڌ ڳالهائيندو هو، حضور جي گستاخي ڪندو هو. پاڻ فرمايو ماريوس قتل ڪيوس يا رسول الله. ومن دخله ڪان آمنا سائين ڪعبي ۾ ان امن جي جاء آ توکي خبر آ هن عالمن کان پڇ. سائين قاري محمد عالم صاحب کي الله صحت ڏي جنهن سڄي زندگي قرآن پڙهايو پنهنجن ٻچن کي قرآن جو حافظ به بڻايو عالم به بڻايو گهٽ هن مولوين جا ٻار گهٽ سائين جا پٽ سڀ عالم به حافظ به چاهوڪا قاري صاحب. هنن کان پڇو هنن کان پڇو احرام جي صورت ۾ احرام جي صورت ۾ تنهنجي پير جي هيٺان ماڪوڙو مري وڃي ته به دم اٿئي. وار پڙجي پوي دم اٿئي. جونء ماري ته به ٻڪري دم اٿئي. ڏنڊ اٿئي. ڇو ته ڪعبو آ ڪعبو. وار هٿ سان پٽيندي به توتي دم آ. پڇ علماء کان، او سائين هي ته ڪعبي جي ڪاري قلعي ۾ هٿ وجهي بيٺو آ، پاڻ فرمايو ماريوس، ماريوس! ڇو ته محمد جي گستاخ کي چئو ڪعبو به الله جي عذاب کان بچائي نٿو سگهي. اتي ماريوس ڪعبي ۾، او قادياني محمد مصطفيٰ جا گستاخ. قاديانين کي مارڻ واجب آ، واجب، پر اهي ڪم نٿا ڪري سگهو. نه ٿا ڪيو ته گهٽ ۾ گهٽ قاديانين کان نفرت ڪيو. تعلقات ڇڏ، مٽا مٽاري ڇڏ. پوء ان محمد سان پيار ڪر جو قيامت جي ڏهاڙي رت جا رشتا جدا ٿي ويندا. ابو امان بيزار پر مٺو محمد اتي به تنهنجي لاء دعائون پيو گهرندو. ربنا آتنا في الدنيا حسنه وفي الاخرة حسنه يا الله يا رحمان يا رحيم يا حي يا قيوم يا الله اسان جو ويهڻ اسان جو ٻڌڻ اسان جو ٻڌڻ پنهنجي بارگاھ ۾ قبول منظور فرماء.